جنی آدم ہم حکمی۔ اے منی پیغمبر، تو گور مومنی مسلمانا مستوراتا کہ شما وتی نگاہانا جہل کنے، و یدنین علیہن من جلابیبہن، او وتی سرا برقعانا چگل بدیت۔ چارگے واسطہ گنجائش ہے، باقی وتا چیر بدیت۔ چارگے واسطہ مرچی کلچر ڈے منائنا، جنینانی سر ڈنائیں، کلچر ڈے منائنا، بلوچانا ناچ بدے، کلچر ڈے بنائنا، گلوکار گانا جان، آ جنین حسن تعریف کن، آ وتی عشق تعریف کن کہ کلچر ڈے ہیں۔ اچھا، پنجابی یعنی کہ ہمیں کلچر ڈے ناچ، پٹھان یعنی کہ ہمیشہ پرما، اور ہمیں حساب سندھی یعنی کہ ہم ناچ پرما، پٹھان یعنی کہ ہمیں ناچ، دوستی یعنی کلچر، یکی کلچر ناچ بکن۔ درستی نہیں، کسانی مردم پشکاں، گوشانا دور بکن۔ موسم برہنگ بکن، کئی ہوشاری ورجری۔ بلوچانی کلچر نہیں۔ بلوچانی کلچر تو کہ بے غیرتی نہ بوتا، غیرت تحفظ بوتا۔ غیرت بوتا۔ ہاں، بلوچی کلچر بیا زمجنی پیش بدار، بیا کشتی پیش بدار، بیا کبڈی پیش بدار، بیا جی پیش بدار۔ برہنگ کنگ و سردر کنگ، جنے چک و گونڈواناں، اے بلوچانی کلچر نہیں۔ او ما اشی سرا وش نہیں، ما اشی کنڈم کنیں، ما اشی راضی نہیں۔ میں دست نہ رسی کہ میں کہ گٹا بگنی بداری، بلے ما راضی نہیں کہ آ تو روچا کہ ادھر ناچ بوتا، ماشاءاللہ میں کلچر، میں کلچر ہی نہیں۔ ہاں، ہمیں کنگا ہمیشانی کلچر بوت کل میں، ما پہ تو پیروکی دی تاریخ وانتا، ما وتی بلوچ بہادرانی تاریخ وانتا، ما تاریخ تو دیستا بلوچ جہاد کنگا ہیں، تاریخ تو کا من دیستا بلوچ برطانیہ خلاف جنگا ہیں، ما تاریخ تو کا دیستا بلوچ ہندوانی خلاف جنگا ہیں، تاریخ تو کا دیستا بلوچ مراٹھانی خلاف جنگا ہیں، تاریخ تو کا دیستا روس خلاف بلوچ جنگا ہیں، تاریخ تو کا دیستا بلوچ امریکہ نیٹو خلاف جنگا ہیں، جہاد کنگا ہیں، تبلیغ کنگا ہیں، بلوچانی تاریخ ہیں۔ نان دیگا ہیں، مہمان نوازی کنگا ہیں، میار جلی کنگا ہیں، ہمساگانی خیالداری کنگا ہیں۔ بلوچ کلچر توکا جنینانی ناچ دیگ مردینانی دیما، اے بلوچ کلچر نہیں۔ اے بلوچ کلچر نہیں۔ اے بے حیائی پھیلائینگ بوگا ہیں۔ ما اشی ءَ گوں متفق نہیں۔ او میں کلچر نہیں، او میں یہ کردار نہیں، میں یہ عادت نہیں۔ تو عزیزاں، تو اللہ تبارک و تعالی رحمت آ کئے کرا؟ محسن کرا، نیکوکار کرا۔ اللہ حکم کہ ڈنا روے، پردہ سرا بکن، گوشانی سرا بکن، اے قیمتی چیزی۔ تو سہرا چیر دیے وتی، مالا چیر دیے، دولتا چیر دیے، خزانہ چیر دیے، قیمتی دستاویزاں چیر دیے۔ اور اسلام توکا جنی آدم یک مبارکیں ہستی ہی، ماتیں، آئی قدمانی چیرا جنتیں۔ تئی جنکیں یا گوہاری تو آئی خدمت کنے، اور آئی را رودینے، بالغ کنے، نکاح دیے۔ واجہ فرمائیں، اے دوئیں، اے مردم کہ اشانی خدمت کن جنکانی اور آئی نکاح دیاں، خیالداری کن، قیامت رو مانو آیت جگہ بن۔ جنتی یا۔ سہوتے تئی لوگی اور اسلام ترا حکم داتا کہ آ تئی حرمی، آ تئی عزتیں۔ آ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی حرم شتا، ہر وقتا واجہ علیہ السلام مسکرائیں تا شتا، حکم لوگا پترگے، سنت طریقہ اسلامی، شریعت دینی کہ بچکندان برو۔ تئی دیم سرا مرک مہ مجاں، تئی موڈ خراب مہ بی، ڈنا ہر چیزے تو زانے تئی کار زاں، تو زانے تئی کاروبار زاں، تو زانے تئی سنگتی زاں، تو زانے تئی سوسائٹی زاں، تو زانے تئی پریشانی زاں، تو زانے تئی وامداری زاں، تو زانے تئی جھگڑا گاں، لوگے توکا کائے، شریعت حکم بچکنداں بو لوگے توکا برو۔ اے اسلام۔